الزميل هذا بلا عرس ده خرج Tabii hala nerede ya? Bir yerde. Uçuyormuş. Sana. قربان شما مرسی من بله سال کرده پسر کی هستی؟ من پسر آرمانم. من خانه تو بزنیم. خودشه. خودشه. تو بیا نبینم. حالا اینی نشدم دیدم بابا چی بود؟ چی؟ بابا چی؟ بشی؟ نه. آها بابا. نه کنه بلاو کنه بلاو این رو بخشانم نوشی جانم Yes, not for baby. دیگه دیگه من یکو بوش مستقدم بگیم همه پلا با پلا موقع مستقدم بگیم نکن مچه جان نکن یا Hadi maç bakalım. سلام خسته نباشید
سلام.
मग नाही तर असं देत चाकू तर देतो ना